يعني المحبة وياهم. إيه، كلش فخور باللاعبين. حيل سلمني على شعورك. جان اخر شيء يقول لي: كاكا، تدري شنو؟ احنا راح يصير اساطير عراق. قلت له: تلعب يا ابويا يا ابويا. الان جاي يعني شوية نحكي باحترام، ويريدون يوسع وركض وهاي ضرب. انت كبير. اي. واحد فريق واحد. إيه. قتلنا هذا يا اشبي، يلا روح. ما مو وقتي، يلا خلينا نرجع نقدم، يلا. انا شفتك راسي، اهلك ايش قالوا؟ ايش قال لي؟